السلام علیکم دوستو، کیا حال چال ہن؟ فٹ فاٹ وے؟ میں فضل عباس، ویڈیو میرا کھڑے بھرا اظہر عباس۔ تے دوستو، اڄ ساݙے کزن دی شادی ہے تے اڄ ولیمہ ہے، کل برات ہے تے تساں ݙیکھ سڳدے ہو سارا نظام۔ اے ولیمے دی تیاری شروع ہے، روٹیاں شوٹیاں پکدیاں پن تے ایݙو دیگاں چڑھیاں کھڑن، کجھ دیگاں جیڑھیاں ہن پک کے لہہ ڳئن، کجھ چڑھیاں کھڑن تے چھوہر بھا سکیندے کھڑن۔ چھوہرو، بھا تے کیوں چڑھے کھڑے وے؟ بھا سکیندے کھڑے یار، اللہ دا بندہ، اتنی سردی ہے۔ اڄ سردی ہے، ݙیکھ سڳدے ہو جیݙو کیݙو کوہیڑ ہے تے چھوہر اڄ بھا دے اتے چڑھے کھڑن۔ اساں ݙیکھ لکاراں بیڑھی ودے ہیں۔ تیاری شیاری کرݨی ہے۔ تیاری شیاری کر کے۔ ہاں، تیاری کرݨی ہے۔ اے نظام تاں فٹ کرواؤ نا۔ ݙیکھ سڳدے تساں دیگاں ایݙو چڑھیاں کھڑن تے ایݙو آلیاں دیگاں جیڑھیاں ہن لتھیاں پن، پک کے لہہ ڳئن تے ایݙو اے جوان ݙیکھ بھا تے چڑھے کھڑن۔ اوئے۔ اللہ۔ اے ایݙو۔ اوئے، کیسے ستی پئی ہے؟ ݙیکھاں۔ ایکوں رات اتھائیں سمائے وے۔ کیسے وے؟ اے کیسے وے یار؟ اے بندہ تاں نہیں۔ اوئے مرو، اے تاں روٹیاں ہن۔ اچھا یار۔ اوئے نہ چیندے استاد جی، نہ چیندے۔ اوئے تساں چسا چیندے وے تاں روٹیاں والا سک ویسن۔ حال استاد جی۔ حال ہلاں اچ ہے۔ ہلاں اچ ہے۔ ہاں، جلدا ہے۔ چوکھا اٹا پکائی ٻیٹھے وے۔ گھوڑا تراٹی، تیکوں اٹے نال ڳئے۔ تیری ویڈیو بݨ ڳئی ہے۔ ہݨ ویڈیو ٹھیک بݨی ہے۔ ہاں، ٹھیک ہے۔ 5 منٹ پکاوݨے نے، ادھا پکائی ٻیٹھے نے، ادھا ہونا۔ چاچا، جلدی کر، روٹی پکا۔ اے ݙیکھ ایݙو ڄݨا اٹا ملیندا ٻیٹھے، چھکی پئے کم کوں۔ عوام بھوک کول برف ٻیٹھی کھاندی ہے۔ برف کھاندی ہے۔ تے اے ٻالݨ شالݨ لاندا پئے۔ نظام یکا فٹ کیتی پن چھوہر۔ حال استاد جی، ٹھیک ہے؟ اے ݙیکھو، اے سارے پیارے ویسی کھڑن تھئے۔ ٻالݨ شالݨ لاندا پئے۔ یا نا دا کھٹ ڳیا جی۔ ہݨ ولا لہائے نے تے ولا دیگاں یار، او ویسے ہی کھڑے تے شکل ݙکھا یار، انہیں ویسے دی۔ اے جو بھی گوشت دھوئیندا پئے، مرغی ہے۔ اے مرغی دے ݙو ٹب آئے پن سئیں۔ پنج دیگاں مرغی دیاں پکیاں پن تے 15 دیگاں جو ہے مٹن دیاں پکیاں پن۔ وچھے کٹھے نے، وچھے، وچھے۔ ہمارے کچے ہیں۔ ہتھ ٹم چا ہتھ۔ دانا۔ اے سارا نظام تساں ݙیکھ سڳدے وے۔ کم جاری ہے اڄݨ۔ حالیں نظام مکمل تھیا کونی۔ دواری رو گوشت شوشت کھاندے ٻیٹھن۔ اوئے ہاں بھائی، کیا کھاندا پیا؟ اوئے آئے تے ولیمہ شلیمہ ان تے نظام ݙکھاؤ۔ اوئے نہ اے۔ ہاں، اے تساں ایݙو دا سارا نظام ݙیکھ سڳدے وے، دیگاں چڑھیاں کھڑن، تقریباً 15 دیگاں جیڑھیاں وݙا گوشت تے وچھا پکا پئے تے پنج دیگاں جیڑھیاں مرغی ہے تے اوئے مارے او 15 دیگاں بݨدیاں نا۔ ݙو وچھے میں او آہدا پیا۔ چھی دیگاں جیڑھیاں زردہ ہے، ترے پلا ہن جیندے وچ ایݙو چھوہر گوشت دھوندے ٻیٹھن ݙیکھ۔ اوئے چھوہرو جلدی کرو۔ اوئے چھوہرو منٹ مارو۔ اے ایݙو ولا ݙیکھ۔ او پدے کھڑن۔ حال نظام نکل آئے۔ کریندے ودے۔ اے ݙیکھ سڳدے تساں سٹیج سٹیج بݨدا پئے۔ اے سارا نظام اڄݨ استاد کم کریندے ودن۔ چمکی پئی ہے، چمکی استاد محنت فل کیتی۔ استاد محنت کیتی پئے ݙیکھ۔ اے تاں سٹیج سامݨے ݙیکھ سڳدے وے۔ اے ݙیکھ۔ سٹیج کوں چھوہر سجائی پئے۔ اے پھل اے۔ سٹیج ہے، جیندے تے دلہا صاحب ٻہوݨے نا۔ جی ہاں، جی ہاں۔ اے حال ہی تاں ہر شے لڳݨی ہے، تیار تھیوݨی ہے۔ پیٹی بھرے ٻیٹھے استاد۔ خرچ ماری ودے وے۔ اے ݙیکھی جو پھلاں دے پیٹی استاد بھری ٻیٹھے، اڄݨ لاوݨے نے تے اڄݨ پورا نظام تھیسی تاں ولا اے تہاکوں ݙکھیسوں۔ سائیں کک ݙیکھ سڳدے وے، ڄݨیاں دے کیتے لڳا کھڑے۔ کم حال جاری ہے۔ اے ݙیکھیں، پلیٹاں شلیٹاں تے ممبرے تے ہر چیز رکھ گھدی نے تے ہݨ ہک کرسیاں دی سیٹنگ کرݨی نے اڄݨ۔ اے وݙے مینار آئے کھڑن۔ اے استاد جو پلیٹاں دھووݨ والے ٻیٹھے ہن۔ حال استاد جی، ٹھیک ہی وے؟ کم مکدا ہے، نہیں مکدا؟ مک ویسی۔ ہیں؟ پلیٹاں دھو کے وے؟ ہاں۔ چمچے شمچے دھوندے ٻیٹھن، ݙیکھ سڳدے تاں ݙو جوان جتے ٻیٹھن کم کوں۔ کم اپݨا کمپلیٹ کریندے پئن۔ اے تساں سارا نظام ݙیکھ سڳدے تے ہݨ تہاکوں عورتاں والا پورشن ݙکھائنا اوندا بھائی اڄݨ کم کیتے نے کوئی نہ کیتا۔ اے ہے عورتاں the portion جیندے بݨیندے پن، ولیمہ جیندے روٹی چلیسن۔ اے تساں ݙیکھ سڳدے وے عورتاں the portion, اڄݨ ایں پورشن the نظام فٹ کرݨے نے، اوندا کجھ کر گھدے نے، مرداں آلیاں دا ایندا اڄݨ نظام فٹ کرݨ، سٹیج بݨاوݨے نے اڄݨ۔ تے یکا نظام اڄݨ تھیوݨے۔ کیونکہ اڄݨ ٹائم ہی ٻہوں زیادہ پئے، 3، 4 گھنٹے پئے اڄݨ۔ ولیمہ تقریباً 1، 2 وڄے چلسی۔ اے اڄݨ سٹیج بݨاوݨے نے۔ اے سارا نظام اڄݨ کرݨے نے۔ جیلے انشاءاللہ کمپلیٹ تھیسی، اوں ویلے تہاکوں ݙکھیسوں۔ تے ولا جیلے ولیمہ چلسی، اوں ویلے ہی تہاکوں ویڈیو ضرور ݙکھیسوں۔ اے صوفہ سیٹ آئے پن۔ اڄݨ سٹیج بݨاوݨے نے۔ تے چھوہر کم کوں چھکی پن اپݨے۔ اے ݙے۔ ولا تہاکوں ایندے جیلے ولیمہ چلسی، اوں ویلے انشاءاللہ ضرور ݙکھیسوں۔ ہاں؟ جی۔ بھاویں گھٹ نہ میں تاں پسیاں تروڑے۔ اے جوان ݙیکھ بدن نگرانی دے وچ۔ میں بوتی دا لے اڄ۔ جوان نگرانی۔ جوان نگرانی تے ودن ݙیکھ، اڳوں پچھوں تھئے ودن۔ شادی دی کیویں تیاری؟ شادی دی تیاری فل ہے لالا۔ اچھا۔ فل ہے۔ جی۔ اڄ میں تاں سردی ہے نا۔ سردی کائیں نہیں، جواناں کوں نہیں لڳدی۔ ہاں، جواناں کوں نہیں لڳدی۔ سارے کن پچھ۔ اے سارا نظام ہک ڄݨے مصروف ہن کماں دے وچ۔ حالے کم کوں چھکی پن تے ولا ولیمہ انشاءاللہ 1، 2 وڄے چلسی۔ ہاں دوستو، تساں ݙیکھ سڳدے وے شادی دے سارے انتظام مکمل تھی ڳئے۔ ہݨ دھپ نکلی کھڑی ہے، چھوہر سارے جیڑھے ہن کمبل شمبل لاہ تے نویں نویں جوڑے پا کے آئے کھڑے، اساں جوڑے بݨے کھڑے آئے، ݙیکھ سرخیاں پاؤڈر لا کے آئے کھڑے۔ سرخیاں کون لائی کھڑے؟ جوان، تساں نہیں لائی ودے، ݙیکھ۔ جوان سرخیاں پاؤڈر لا کے آئے کھڑے تے ہݨ عوام آندی ویندی پئی ہے، آندی ویندی۔ اے ہݨ عوام آندی ویندی پئی ہے، جی عوام کٹھی تھیندی ہے تے ولا ولیمہ چلیندے پن تے ہݨ تہاکوں اندر دا ماحول ݙکھاں۔ ہاں دوستو، تساں اندر دا نظام ݙیکھ سڳدے، جوان ٻیٹھن، ݙیکھ نیندر لکھیندے ٻیٹھن۔ اے رے بھرا میرا ودے۔ اے جوان نیندر لکھݨ والے ٻیٹھن تے اندر سارا عوام آندی ویندی پئی ہے، جیویں عوام کٹھی تھی ویسی تے ولا ہݨ یکا او چلیندے پن تے چھوہر جوڑے بݨے ودن۔ ہاں۔ ہیں؟ جی ہاں۔ ہائے ہائے۔ حال ہے دوستو، تساں ٹھیک رہندے پئے وے؟ اے سارا نظام تساں ݙیکھ سڳدے وے، چھوہراں ٹینٹاں کوں وی آئی پی کر کے بݨائے تے سامݨے تساں سٹیج ݙیہدے پئے وے دولہے دا۔ عوام آندی ویندی پئی ہے، جیویں کٹھی تھیندی پئی ہے، ولا روٹی بھاجی چلیندے پئے۔ حال ساجد بھرا؟ ٹھیک ہے؟ اڄ تاں جڑیا بݨیا ٻیٹھیں۔ ٹھیک ہو؟ ہاں؟ اوئے۔ چھوہر جڑیا بݨیا ٻیٹھے، ہیں؟ اتھوں نظام ݙیکھ سڳدے وے۔ دولہا ٻیٹھے سامݨے۔ اے سٹیج بݨا کھڑے۔ چھوہر بھائی حال روٹی دا انتظار کریندے ٻیٹھن تے گپاں لائی ٻیٹھن ہݨ۔ روٹی آوݨی ہے، تھالیاں شالیاں تے آیا پن نا۔ پلیٹاں مرے ہوئے، پلیٹاں۔ ہݨ تساں انگلش مین بݨ ڳئے وے۔ اے سارا نظام فٹ تھیا پئے، روٹی چلا۔ ہاں دوستو، تساں ݙیکھ سڳدے ہو، عوام شوام کٹھی تھی ڳئی ہے تے ہݨ روٹی بھائی چلی پئی ہے، ملک چھوہر بھڄ ڳئے۔ اے نیندر لکھݨ والے جوان ٻیٹھن تے روٹی بھاجی ہݨ چل ڳئی ہے، کھاݨا شاݨا ہݨ چل ڳئے، عوام کٹھی تھی ڳئی۔ اے ایݙو سجاد ݙکھی ٻیٹھے۔ حال سجاد ݙکھی صاحب؟ ٹھیک ہے۔ روٹی کوں پیڑی پئے ہیں؟ ڄݨے روٹی چھکی پئن، ولا اساں آپ وی کھانے ہیں۔ ساکوں بکھ لڳی کھڑی ہے۔ اے جوان وی روٹی کوں لڳا پئے۔ اے نویں مہمان آئے ٻیٹھن، ٹولی تے نہیں رل سڳے، اڳلی ٹولی دی انہاں دی واری ہے۔ السلام علیکم۔ اے ایݙو سارے جوان روٹی چھکی پئن۔ اے حال چھوہرو، پیتی پئے وے؟ مارو ساکوں تاں ساتھی نہیں وے کیتا۔ چھکو، چھکو۔ کتنا کھادی سے؟ ویڈیو بݨاؤں، روٹی کھاؤں۔ کھانے، کھانے، کھانے۔ آؤ بھائی، کھاؤ۔ روٹی چا کے اتھاں آوݨی ٹیبل۔ ہاں جی۔ اے سارے نگرانی کھڑن۔ اے گھوٹ صاحب دے بھرا ویندے پئن۔ حال ہے سوہݨا چھوہرا، روٹی کھا گھدی وی؟ ماشاءاللہ۔ سامݨے گھوٹ صاحب ٻیٹھن۔ حال کامی خان، روٹی کھادی وی کوئی نہ؟ چکھے تھی ونڄو، بس چا کرو۔ ہاں دوستو، تساں ݙیکھ سڳدے جیڑھی شادی ہے، ہݨ مک ڳئی ہے تے ہݨ سامان جوان اپݨے پٹیندے پئن، سارے ٹینٹ ݙیکھ سڳدے تساں پٹیندے پئن۔ اے سارے ہݨ سامان چاہیدے نے، شادی ہݨ ختم تھی ڳئی تے اساں ہݨ ولا گھر ویندے پئے اپݨے۔